بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش شنگ ءُ تالان انت۔ برامش چہ ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ تو ہمے داب ءُ ہمے رنگ ءَ بزاں سوشلستان ءِ میڈیا یوٹیوب چینل قدیر واحد ءَ ہم ما گوں شما تران ءَ ایں۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہر داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے مروچی کیپٹن ءُ مئے تکنیکی کمکار پذیر کریم نودزی کہ 981 ءِ سرا مئے ڈیوٹی ءِ سرا مامور انت ءُ آئی ءِ ہمراہی ءَ میر بالاچ انت ءُ منی دیم پہ دیم نندوک ءُ شیشگ ءَ آدیم جاوید صالح بلوچ ءُ انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ ءُ ہمے داب ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت ءُ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداریں گوشداروکاں، ما اگاں بچاریں کہ آ مردم، زانتکار ءُ کواسے گوشی کہ آ علم علمے نہ انت کہ آئی ءِ توکا مہر دوستی مان مہ بیتیں۔ رحمدلی ءُ مہر ءُ دوستی مئے پاکیں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ یقیناً آئی ءَ درس داتا۔ اے بابت ءَ ہم گپ ءُ تران کنن ءَ، بلے مروچیگیں روچ جمعہ ءِ بابرکتیں روچ انت ءُ جمعہ بزاں رمضان المبارک ءِ سہمی جمعہ انت ءُ مروچیگیں تاریخ اپریل ماہ ءِ 22، 2022 ءِ سال، روچ مروچی جمعۃ المبارک ءِ، 1443 ہجری رمضان المبارک ءِ مروچی 20 تاریخ انت۔ جی ہو، مروچی رمضان ءِ 20 ءُ 1443 ہجری انت ءُ رمضان المبارک ءِ سہمی جمعہ انت ءُ جمعہ ءِ روچ شمارا گوں دل ءِ جہلانکی ءَ مراد بات ءُ جمعہ ءِ روچ یقیناً لفظی لغوی معنی جمع انت ءُ اے روچ ءِ توکا اگاں ما دعا بکنیں، یقیناً مئے دعا قبول کنگ بنتیں ءُ روزہ دارانی خاص کر گوں خاصیں رنگے ءَ قبول بنتیں اور ما دعا بکنیں کہ ما بدیں دعاہاں چہ بہ بچیں ءُ نیکیں دعاہانی طلبگار بہ بیں۔ یقیناً مرچی پہ مئے ریڈیو ءَ یک وشیں حالے کہ مئے ریڈیو ءِ ہما ملازم کہ گوستگیں دو سے سال ءَ گوستگیں دور حکومت ءَ آہانا ٹرمینیٹ کتگ ات، آہانا کشتگ ات، بلے مروچی آ دوار بحال بوتگ انت۔ یک وشی ءِ گپے، یک جوانیں گپے کہ مئے ریڈیو ءِ کوہنیں انجینئر ٹیم کہ آ کنٹریکٹ بیس ءَ کارا بوتا اور آ دوار بحال بوتگ انت اور ما آہانا کانگریچولیشن گوشیں، آہانا ما ویلکم گوشیں کہ دوار اتکگاں وتی سیٹ ءِ سرا اور وتی کاراں گوں دلگوش انت۔ تو یقیناً آہانی واسطہ مروچیگیں روچ یک وشی ءِ روچے، آہانی واسطہ اے روچ کہ استیں یک انچیں روچے کہ آ اے روچا را بے حال نہ کن انت۔ اگاں ما وش تبی ءِ بارہ ءَ گپ بجنیں کہ وشیں تبی، وش تبی یک سکیں شریں چیزے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یک سکیں وش تبی ات کہ ہر کس کہ آئی ءِ گندگ ءُ ملاقات ءَ اتک گڑا گوراہاں وش روحی ءُ گوں بچکندگاں پیش اتک۔ برے برے گوں کارداراں ہم کندگ ءُ مسکراہی کت، گوں کسانیں چکاں لیبے کت ءُ آہاناں لیبے ہم داشت۔ ءُ یک کسانیں صحابی حضرت عمیر رضی اللہ تعالی عنہ ءَ گوں مدام دلوشیں گپے جت۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ ءَ را دو گوش ءِ نام ءَ توارے کت کہ گوں وش تبی ءَ بزاں درشانے کت۔ یک مردمے ءَ یک رندے واجہ ءَ را اشترے، واجہ ءَ اشترے لوٹت ءُ تا واجہ ءَ گوشت کہ چے اشترا یا اشتری چکے؟ واجہ ءِ اے پسہ ءَ چہ آئی ءَ را باز وشی رست ءُ ہمے پیما پیراں زالے ءَ آئی ءِ ہزمت ءَ حاضر بوت ءُ گوشتی کہ منی واستا دعا بکن کہ اللہ پاک منا جنت ءَ جاگہ بدنت۔ تا آئی ءَ گوشت کہ پیریں جنین و جنت ءَ نہ روت ءُ آ جنین سک پریشان بوت ءُ گوں دلوارگی ءَ گوشتی کہ پیریں جنین پرچا جنت ءَ نہ رونت؟ گڑا تا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ اللہ تعالی ءَ اے حکم پرینتا کہ پیریں جنیناں جوان جوڑ کنتیں، 14 سالی جوان جوڑ کنتیں، ءُ آہانا جنت ءَ بارتیں۔ یقیناً ما بچاراں کہ پیریں زال و جنت ءَ نہ رواں، بلے کسان سالیں مردم جنت ءَ رونت۔ چوشکہ مرچی ما ہم گپ ءُ تران کنیں گوں شما، بلے دیوان ءِ توکا ٹریکے تیار انت۔ مروچی کہ مئے ٹریک باز جوانیں ٹریکے، شاہ دوست شیدا ءِ ٹریک، اور شمئے کلیں گلیں گوشداروکانی واٹس ایپ ءِ ءُ یوٹیوب ءِ چینل ءِ گوشداروکانی نام ءَ ندر انت ءُ خاص کر شاہ دوست شیدا ءِ جند ءِ نام ءَ ندر انت کہ مارا گوش داریت، ہمودا مارا گوش داریت واجہ خدا بخش بلوچ، واجہ خدا بخش ءِ نام ءَ ہم ندر انت ءُ کلیں دیوانانی نام ءَ ندر انت، چوکہ دیوان مئے جیڑہ ءِ نام ءَ ندر انت، چوکہ دیوان مئے دیوان ءِ نام ءَ ندر انت، پلیں پتر ءِ نام ءَ ندر انت، بلوچ کاروان ءِ نام ءَ ندر انت، کلیں بلوچ راج ءِ گشندہانی نام ءَ ہم ندر انت۔ شاہ دوست شیدا۔ گوں دست گوار ما گل باریں کجا روان، گندی کشوکی۔ کشانے، گوں دست گوار ما گل باریں کجا روانے، گندی کشوکی مارا چی چی عمل کشانے۔ گوازینت ما و سال من کول و قرار آئی۔ گوازینت ما و سال من کول و قرار آئی۔ آئی منا شموشتا زانا کہ بے زبان، گندی کشوکی مارا چی چی عمل کشان۔ دیمی مجینت گوں ملواری کہ دیست مارا۔ دیمی مجینت گوں ملواری کہ دیست مارا۔ دوستاں گوں زہر کنی گپ بدواہ جی و جان۔ گندی کشوکی مارا چی چی عمل کشانے۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ و تالان انت برمش و برمش۔ شاید ہمے گوشداروکاں شمار جاور کجا ات؟ وش و وشدل باتے۔ یک دستونکے منی دیما ایر انت مراد علی مہر ءِ، زرد ءِ پاہارے کہ مراد علی مہر مئے بزاں پریویس یا سابقہ انجینئر بوتا، بلے مروچی روچ ءَ یک رندے پدا بحال بوتا۔ او ترانگاں تئی سباہ ءِ واب، تئی سباہ ءِ واب کپتگ۔ ترانگاں تئی سباہ ءِ واب کپتگ، دل شتگ دوریں جاہ ءِ واب کپتگ۔ زندگاں کرن ءِ حاکمیں کٹا، و لذتاں مرگ ءِ سباہ ءِ واب کپتگ۔ و سر نہ انت منزلا و بیگواہ انت، کاروان گاریں راہ ءِ واب کپتگ۔ چون جناں مرچی تالہ ءِ زنگا، چون جناں مرچی تالہ ءِ زنگا، کونڈا مئے دلرباہ ءِ واب کپتگ۔ او آگہاں من گوں گونگیں استالاں، آزمان لنج انت، آزمان لنج انت ماہ ءِ واب کپتگ۔ اوہ باتاں گوں عشق ءِ ہمراہا، اوہ باتاں گوں عشق ءِ ہمراہا، ڈاہے آگہ و ڈاہے واب کپتگ۔ نوں نئیت انت مراد دلجم بو، زندگی انچیں جاہے واب کپتگ۔ باز وش۔ اور مراد علی مہر ءِ شاعری یقیناً منا ہم دوست بی، شمارا ہم دوست بی۔ اگاں کجام یک گلیں گوشداروکے کہ دیوان ءِ تہا بہر زورگ لوٹیت، گڑا آ وتی نرم و نازرکیں دستاں مہ پلیت۔ مئے نمبر مرچی ما کمکے چو سوئچ کتا دگہ نیمگا اتکگیں، مئے نمبراں نوٹ بکنے۔ گڑا اے نمبرانی سرا شمئے ٹیلیفون ہوار گیجگ باں۔ مئے لینڈ لائن نمبر بزاں 0852414370 مروچی ہراب انت و گیش گیشی مان انت و ما جہد کنیں کہ اے نمبرا ہم بحال بکنیں، بلے مروچی پہ دیوان ءِ ہاترگی شما ہم بہر زرت کت کنے۔ مرچی وش تبی ءِ سرا گپ جنن ء۔ پیسرا من دگہ بنگپ و سرحال ءِ سرا گپ جنگ ء اتاں، بلے مرچی وش تبی ءِ بابت ء گپ جنن ء کہ وشیں تب یقیناً چاگرد ءِ لس مہلوک ء پکار انت۔ یکے ء ما گوشاں حقوق اللہ، دومی ء ما گوشاں حقوق العباد۔ حقوق اللہ اللہ ءِ حق انت و حقوق العباد بنی آدم ءِ حق انت۔ اگاں ما بچاریں کہ بنی آدم ء اگر ما گندیں، آئی ء گوما بچکندگی ما بجنیں، وش تبی ء ظاہر بکنیں، وش تبی ء درشانی ء ہم ما بکنیں۔ چہ جاہے کہ ما جنجال و پریشان حال بیں، اگاں ما تو وتی وش تبی ء گوں یکے گوما بکندیں تا یقیناً دیم ء مردم گل بیتیں، آئی ء غم بوت کت کن کہ چمے غم ء چہ گیشتر زیات انت۔ مئے نمبر انت 0321، 0321 ء چہ رند 2551878 ء سرا، 085، نہ، نہ، 03212551878 ء سرا۔ جی، یک ٹیلیفونے گوما جوڑگ لوٹی، چارن کہ چہ کجا چی وش تبی ء بارہ ء چی گوشگ لوٹی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام و برکت اللہ۔ سر چون ئے تو، طبیعت وش ایں؟ رحمت اللہ و برکت اللہ۔ جی، برکت اللہ۔ برکت اللہ، اللہ زندگ بکنا، بلے تو مرچی برکت اللہ گوشت چیا؟ دم برے برے مردم رو نا زبان ایں۔ ہاں، زبان گوشت دنتان اڈن تو کہ مانگیشا مردم آرا میار برنے گندے نا۔ ہاں نا، گوات کتابا کشی برے برے زبان انگو آنگو باگو۔ جی، جی، انگو ہانگو ہم بارتے گو۔ مرچی ما وش طبی بارا گپ جنگا ہیں، تو ما اشکتا کہ سکیں مرکویں مردم یا تو یکی اگر ترا جست بکن تو آئی را یکی و نچارے، اگاں چارے گوں زرابا گوں ترندیں چمن چارے۔ او چوناہا زانتکار و کواس گوشاں کہ مردم نظر توکا زومے ہم تاثیر ماریں و سیاہ مارے ہم تاثیر ماریں۔ نو تو بگوش۔ نہ سر، ما منی زندگی ءَ من ہوش نہ کنت کہ من یکے گوں بدیں گپے جتا، یکے گوں بد پیش اتکوں، یا کہ یکے را بد چارتا۔ ما ہر چوک تا، مطلب، سنگت چیز من ہمیش تا، دیوان، منی دیوان وش بیت شی تو سکیں، مطلب، مردم دوستی ہے، ترو دیمے بچکندہ، تے دمے بچکندہ وشاں۔ او ما انسان، منی خیال ءَ انسان شتریں چیز ہمیش کہ آئی روح بچ بی پہ دومی انسان، پرچہ کہ ما کسا وتی دولت ءَ یا کہ دگہ شریں چیزے دات نہ کناں و نہ دیاں۔ ما کسے ءَ کہ وتی بچکندے، دیم ءَ وشیں بچکندے بدیاں، آئی واسطہ یک انسانیت ءِ واسطہ یک بلاہیں ٹک پہ منی کرا شریں چیزے بی۔ جی، جی، بالکل، بالکل۔ وش طبی یک جوانیں چیزے، اگہ اسلامی نقطہ نگاہ ءَ ما بچاریں کہ در نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سکیں وش طبی بوتا، اگاں کسے آئی ءِ ملاقات ءَ شتا یا جیڑہ و مسئلہ گونی بوتا، گڑا آئی ءِ دپ پر و چکار بوتا چہ کندگا، او یقیناً منا و ترا ہم ہما راہ و رہبند گرگی انت۔ اگاں ما نہ تو بشکندیں، یقیناً نہ ایوکا دیم ءِ مردم وش بی، بلکنا منا و ترا ثواب ہم رسی۔ پرچی ثواب رسی کہ ما نہ تو سنت ءِ احترام ءَ کنگا ایں و سنت ءِ سرا عمل کنگا ایں۔ جی، بچکند ءَ تو انچو مردم گوشت کہ انچیں طاقتے ما، مطلب، دشمن ءَ ہم پروشت کن، کہ یکے بالکل۔ بدی گپ گوشگا کہ جنگا بیتے تو بچکندے بدے، آئی کہ دل موم بوت کن پتو۔ جی ہو، بلے بازیں مردم گوشن کہ تو وت سرا وت چیا کندگا ئے؟ اینو مردم موڈا کارداری، آئی سائیکی ہم کارداری۔ ما یک مردمے دیستگا، ما آئی گوما کندت، منی سرا زہر گپت، منی جنگا پاد ات۔ جی، چشیں ہم مردم باز، بلکہ کہ انسان نہیں، ہر دائم یکو یکی موڈا نہیں، بلکہ تو جاگے روگے، تنہا یک مردمے دی کندگے، بوت کن تو آئی سرا کندگا نہیں، مطلب مردم اچھے خیال ایکن گوستگیں یک وشیں چیزے بابتا۔ جی۔ اور چو مردم کندگ کہ او کندگ ہر چکتا چیئے دنیا چر کنگے یک کلاک بندگے نام ہے، کندگ ہر چکتا دنیا کو وشیں چیئے پیش آئے نام ہے۔ یا باز مردم باشکو ہم جانا، نو باز مردم کسے شیجوک جان، باشکو جان کہ دیمے مردم آرا کلاک زیری تو آئی سرا وت سرا وت کندی، آ پدا سائیکی جوڑ بیت کہ منی سرا وت سرا وت کندگ ہے۔ آ وتی گودان چاری، وتی دیما چاری، آ پریشان بی کہ اے چیا چو کندگ ہے۔ آ ڈولیں کندگ نہ، بلکہ بچکندگ، آئی یک تاثرے ہستیں دیمے مردم ءَ را اٹریکٹ کنتیں، اثر انداز کنتیں۔ اے ڈولیں، یعنی وش طبی۔ یک ہم چیزے ہستیں کہ مطلب دو مردمے یا سے مردمے تو نشتگے تے دومی دیما یا کہ کم دور دگہ مردمے نشتا، بے زندگی تو جہد کوشش مکن کہ آ مردم ءَ مچار، وت مردم مکن یا کہ چی مکن، لازم یہ مرد دومی مردم شد بی کہ منا گوشگا چی کنگا آں۔ جی۔ دومی ٹارگٹ مکن، بے ٹارگٹ مکن، یہ مکن یا کہ سکیں ہرابیں کارے سر۔ سکیں ہرابیں کارے۔ جی ہو۔ بلے ما دومی نیمگ ءَ اگاں چاریں، ما دگہ یک مئے گلیں گوشداروکے ءَ مارا جاوید جان الہی ءَ دوشی میسج کتگ کہ روزیگ ءِ سرا گپ بجن۔ روزیگ آ روزی نہ کہ مردم روزگار کمائینی، بلکنا روزی ءِ عزت و احترام کنگ، ہمے نان ءِ، ہمے نگن ءِ کہ لوگانی توکا پچگ بیتیں، اگر کمکے لمبے بز بیتیں، ما تو آئی ءَ را کر کنیں، آئی ءَ را چگل دییں، لگت بیتیں، باید نہ کہ ما تو ایشی ءَ را کر بکنیں، چگل بدییں۔ بلکنا نان ہمینچو ما کنور بکنیں، گیشی ہم مکنیں، او خاص کر زالبولیں ٹکے واسطہ کہ آ گیشیں کنور کاں، آئی ءِ دست ءِ توکا گیشی ہستیں۔ نو خاص کر انچیں نوبت کیتیں کہ نان بچنتیں، مردمے نو آ زوال بنتیں، پسانی لاپا باں یا کہ کپنتیں، لگت بنتیں، اے یک شریں عملے نہ۔ ایشی ءَ را تو چون شریں عملے، جی، او پرچہ کہ انچو ما اشکتا کہ روزی ہماودا گیشتر، مطلب، روزی روتیں یا پاکیں رب روزی ہماودا گیشتر تا عزت، چی برکت مان کہ اودا روزی عزت کنگ بہ بی۔ جی ہاؤ، جی ہاؤ۔ اودا کہ روزی عزت کنگ بی، اودا روزی گیشتر دنتے، پمیشکا رزق دیوک رب ایں، کل نفس ذائقۃ الموت، سجیں بنی آدم را روگی ایں، بلے واللہ خیر الرازقین، اگر دومی نیمگا ما بچاریں کہ رزق دیوک رب پاک ایں۔ جی سر، دگہ گانے ہستے، بلے من گشندہ نام نزانی، بوت کن، بلکہ جاوید سنسکار بکن، جاوید جانی۔ باریں، جی، جی، باریں جاوید گوشی بدار۔ کندتا بچ کندتا تو آہگے وعدہ کتا، درد چاہ دامنی تو کمکے زیادہ کتا۔ واہ، زبردست، باز جوان، باز وش۔ لک منت وار جہد کن۔ جی، وش وش دل باتے۔ جہد کنیں کہ اے پربنداں پٹ و پول بکنیں، بلے ودار مارا ٹیلیفونانی، کمکے دپ میں شترت میں دگہ نیمگے شت، ما کل نفس ذائقۃ الموت ہم گوشتیں، ہم قرآنی آیاتے، بلے مارا بلکنا واللہ خیر الرازقین گوشگی ات۔ 032126777، نہ، نہ، 03212551878 سرا شو ٹیلیفون مارا پکار انت۔ یک ٹیلیفونے گوما جوڑتا۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ کئے چہ کجا چی جوڑتگے؟ ما عبدالصمد چہ ملاٹا گوں تو گپ ٹاپ کناں۔ دیر منی واہگے، منی یعنی خواہش ہے کہ ما گوں تو گپ ٹاپ کا قدیر واحد گوں، لیکن تو نمبر اچو اسپیڈا گوشتا کہ ما لکھ میں، ما لکھ سرا ایں، موبائل سرا ما چو زانت نہ کنیں۔ جی ہاں۔ مرچی یک یک سرا، یک یک سرا کہ نمبر مکمل کتا۔ جی، جی۔ جی، مئے وشبہتی ایں کہ شمئے وڑیں نوٹیبل ایں شخصیت، شمئے وڑیں بزرگیں شخصیت کہ مارا گوش دارن تو پدا ہم جہد کنن کہ ما بیائیں گوں شما گپ و تران بکنیں۔ و مرچی نمبر تو سرجم کتا و منی گوما جڑتگت، ملانٹا چے واجہ، شمئے عبدالصمد ملانٹی، شمئے لک منت وار۔ مرچی ما چوناہا وش تبی بارا گپ جنگا ہاں، شما باریں وش تبے اگہ نہ زہر تبے؟ نہ، وش تبی وجہ یک انچیں بلائیں یک نعمتے، یک انچیں چیزے کہ وش تبی ہما اخلاق ءَ گوں جڑی۔ جی۔ اخلاق ترا بی وش جڑی، تئی ہما اخلاق گوما جی، ہر جاگہ رو تو اخلاق ءَ پیش کنے، تئی وش جڑی گوں ہما مردم ءَ، بالکل ہما مردم ءَ کیش کنت کاری۔ بالکل۔ لیکن تو وسرا زہر ءَ گوں مردم ءَ وسرا گوں ہر چن کنے، تئی اے ہما وشی نہ بی۔ جی، جی۔ اے ہما تئی بد اخلاقی بی۔ وشتری مئے نبی ءَ کہ پیغمبر باز اتکگ شتا۔ جی، جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وش اخلاقی، وش گپی ءَ، وش چیا، تو بچار سجیں دنیا تو تر آئی ءِ نام ہستیں۔ جی، آئی جی۔ نام ءَ دعائیں ءَ گران۔ جی، جی۔ پرچا کہ آئی ءِ اخلاق شر بیتا نا۔ جی، جی۔ وہ کافران توکا اخلاق شر بیتا، گوں آئی ءَ مطلب چی کہ آئی کوش مبارک خونان توکا پر بیتا، لیکن آئی ءِ اخلاق گوما انچو کتا کہ یک پیریں زال یا کہ آئی ءَ دائم کائیں کہ آئی ءَ ہما کچرا رسول کریم سرا دور دا، لیکن وقتی کہ یک روچے کہ گوست شو مکہ گلیاں کہ شو، تو آ کچرا کہ ایر نہ، رائے نہ داتا آئی سرا، تو مردم جست کتا کہ اے بلو کجا؟ گوشت بلو بیمار ایں۔ گڑا اے شت ہر پرسیا کہ چارتے کہ ہاو وقی بیمار ایں۔ گڑا بلکا گو کہ منچو تو اتکے میں چارگا، بلے کہ یک ادا ساحرے ہستے کہ آئی نام محمد، کہ آ ساحرے، یعنی آ جادوگرے، چو نبی کہ آئی دینا تو بروئے۔ گڑا رسول کریم صلی اللہ علیہ وسلم گو کہ تو اشیا پجا کارے؟ گوشتی کہ انا من پجا بے، ما آئی دانتن سرا جاہاں۔ جی۔ گڑا گوشتی کہ آ محمد منا۔ گڑا اے بلو انچو پریشان بیت، انچو چی بیت، پو ہو، ہچ وقت زمانگا کہ من تی سرا کچرا ریت، او ہچو یعنی تی بد اخلاقی کو، تو پدا منی اے نالائکے منی چارگا پدا اتکگے۔ جی۔ ایمان یاو۔ جی، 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 جی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بزاں تو سکیں شریں مردمے، تئی بارہ باشکو جنگ بوتا، تئی بارہ غلط گوشگ بوتا، ترا کستیں غلطیں گل لبزاں کارمرز کنگ بوتا۔ تو گوش دار، مطلب اش کہ تو جی۔ اگر تئی غلطی تئی سرا تو تو گوش بدار۔ ترا گوش دار قوت برداشت بی بی۔ ہاں، گوش بدار۔ جی ہاں، تئی توکا قوت برداشت کہ نہ بوت، گڑا یقیناً تو پشت کپے، او گڑا تو تئی توکا اے چیز ودی نہ بنتے۔ جی، لک، لک، لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے دیوان تہا بہر۔ کمو سلام دیگ لوٹاں، کمو سلام دیگ لوٹاں۔ بلے واجہ بدے سلام۔ رحیم ہمراز ءَ سلام برسی۔ جی، جی۔ او انور بلوچ ءَ سلام برسی، انور ہیروکی ءَ سلام برسی۔ جی، جی۔ قوم راج ءَ پسند کارندہ درست سلام برسی، اب چیز کارندہ۔ جی، جی۔ درست سلام برسی۔ وش، وش۔ وش بختی ہے کہ من گوشوا اول چکریں، اول چکریں گوشوا گپ تران کنگا۔ جی، میں ہم وش بختی ہیں۔ واجہ عبدالصمد ملانٹی کہ تو میں گوما ہمراہداری کنگے اور گوما جڑتگے۔ جی، لک منتوار۔ کہ یقیناً عبدالصمد ملانٹی کہ گوشگا ات کہ دور نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم سردار دو جہان کہ بوتا، آئی ءِ توکا، آئی ءِ یک ایشیں کہ ادب و اخلاق ءَ گوں بندوک بوتا، آئی ءِ ادب و اخلاق ءِ سرا مردمانا کہ استیں کاہل کتا، وتی نیمگا چکتا و دین ءِ راہ ءَ آورتا، بلے آئی ءَ ہچ رنگا کسا چہ بد نہ برتا و نا ایوکا آئی ءِ تب وش بوتا، بلکنا آئی ءِ ادب و اخلاق ہم شر بوتا و آئی ءَ دروگ نہ گوشتا، آئی ءِ طریقہ کار سک شر بوتگاں، ساپ و سلہ بوتا، آئی ءَ گوں نرم مزاجی ءَ، گوں قولوا للناس حسنا ءَ، گوں شریں زبان ءَ مہلوک ءِ گوما گپ جتا، گڑا یقیناً پمیشکا آئی ءَ چہ بلکنا کافر ہم آئی گپ ءِ سرا بوتگ انت و آئی ءَ اگاں کافراں گوشتا کہ، گوں کافراں گپے جتا کہ ما اگاں بگوشنت کہ کوہ ءِ آ دیما دژمن پیداک انت، شما باور کنئے؟ گوشتے کہ واجہ مارا تئی گپ باوراں، پرچہ کہ ما زانیں کہ تو ہچبر دروگ نہ بستا۔ 324 آوار گیجیں، چارانی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ جی، واجہ چی آورتا پہ ما مرچی؟ الحمدللہ، ما وشیں، وش تبی ءِ بارہ گپ جن۔ مرچی تو منی گوات دیم آئے، گوات ءِ آواز ہم پیداکیں۔ جی، تو چونے، من نہ سمجھے۔ اچھا، لوگا چہ در کپے، چہ ہمیشہ تو چہ کہ من ڈسٹرب بیں، مردم ہم ڈسٹرب باں۔ رمضان ماہ ہیں، بلکنا کہ آرام گپتا، پر چو وش ہم نہ کہ تو وتی ہما گلو ءَ پچ بکنے و مردمے چہ وابا چہ جہ بسرے اور آ پاد بیتیں چہ وابا چہ۔ بلے تو ڈنا درتکگے، تو مرچی چی آورتا؟ باریں بگوش مرچی۔ جی، جی، ناتا بگوش۔ زلف کاسے توری چم کنجل، چہرہ نورانی رسول اللہ، گودی و باکوری جسم صندل، واجہ مرسلانی رسول اللہ۔ تئی نبی درور جان میدے ٹالے۔ واجہ تو رے مٹ نبی تئی آپ ٹالے۔ جلوہ زیبداری سوک شنشل، ماہ و ماکانی رسول اللہ۔ ملا ساروچی پامورا دانی منزلا۔ نوری بوساداں واجہ ءِ نورانی دلا۔ سرہاویزی قربان جسم تل تل، سائیں عاشقانی رسول اللہ۔ سجی سلامت بات، جنتی وش بات۔ جی، وش وش دل بات۔ بلے من، جاوید اردو ءَ گوشگا بلوچی ءَ؟ یا مکس اپ ءَ۔ بہرحال، گوستگیں روچاں ما یک چکاسے ایر کتگ ءَ، چکاس من مئے بزاں ما سوتے گا بنرم جان۔ اے سوت ءِ واسطہ ما یک چکاسے ایر کتگ ءَ، بلے چکاس پیلہ و سرجم نہ بوت تو مارا کسا فون نہ کت، بلکنا مارا اکبر آواران بیرندر والا ءَ واٹس اپ کتگ ات و آئی ءَ ہمے سوت ءَ را گوشتا، بیائے ما شما گوشداریں۔ آپ ساجد رندا تی ٹیلیفون آوار گیجیں۔ جی، گوشداریں باریں چی گوشیتیں اکبر آواران پیرندر والا۔ ہو اللہ، ہو اللہ، ہو اللہ، ہو اللہ۔ بنرم جا ہنجا نہ حیاتے، سجنا اللہ للہ اللہ۔ بنرم جا ہنجا نہ حیاتے، سجنا اللہ للہ اللہ۔ اللہ محبت جا کہ تو جاوتے، اللہ محبت جا کہ تو جاوتے۔ بنرم جا ہنجا نہ حیاتے، سجنا اللہ للہ اللہ۔ اللہ گوستگ روچا یاد مکاں، اللہ گوستگ روچا یاد مکاں۔ بنرم جا ہنجا نہ حیاتے، سجنا اللہ للہ ماہی ہلا، بینر مونجا ہونجا نہایاتے، سجنا ہلا للاہی ہلا۔ السلام علیکم قدیر جان، تو دروت و درہ بات ئے، اللہ ترا وش و مدام سلامت بکنت۔ امروز بہاراں بات ئے۔ دوشی ما پروگرام تنا کو سبزلی سوتر گوش داشت، ہر کسی کہ جنگ، بلے ما وتی اندازہ ہمیشیں جتا، باریں چونے ہمائی وڑا یا شر یا شر نہ۔ بینر مجا ہو جان حیاتے، سجنا لا لا لا۔ بینر مجا ہو جان حیاتے، سنگگاں چاتانی بنا ریزنت، کینگ چہ مردانی دلا کنزنت، نہ سنگ ریزنت، نہ کینگ کنزنت، بیر بلوچانی تاں 200 سالا لسہیں آہوگے دودنتانے۔ یقیناً لسہیں آہوگ آئی آ دودنتان کجام وہدا بیتیں، نوں آ پٹ و پولگی مارا کہ چون دودنتان بیتیں۔ بلے ہے، اگاں پاسارا گوشی کہ چار دنتانے، بزاں آ کہ استیں، دودنتان بی، جاوید چار دنتان بی۔ چار دنتان بی۔ گڑا بزاں آ روا ایں قربانی ءَ۔ انچو گوشنت حافظ ساجد ترا ہم ہوار گیجیں۔ وش تبی بابت ءَ مرچی ما دپا دو ایں، چار نہ بیت نا۔ دپا دو کہ بی، بزاں روا ایں، قربانی بیتیں۔ جیو۔ نوں میشے واسطہ قربانی، منی اللہ روا بیتیں 6 ماہ، او پس کہ استیں دو دنتان تا نہ بوت، گڑا بزاں آ روا نہ انت۔ گڑا مہلوک کہ استیں قربانی زورگ ءَ رواں، گڑا دنتاناں چیک کناں پسیگاں۔ گڑا پمشکا گڑا ہمے بتل کہ استیں، گوشگ بوتا بیر بلوچانی تاں 200 سال ءَ لسہیں آہوگے دو دنتانیں۔ جی، یک ٹیلیفونی آوارگے جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عمرہ دگہ بوتگا مرچی تو ئے، تو وتی ریڈیو ءِ آواز ءَ را برز کتا، چی تو تئی مقصد چی ایں؟ باوری گل کوشے۔ نہ، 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 تو کسے باش کو جنگا ئے نوں۔ جرمانہ ہا بدے۔ ما صحیح نہ کہ بالکل لگتا، ما رندا جان تو سلام، سلام ایرے، من گوشت تو دگریا گوشگا ئے۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، من ترا گوشتا۔ ریڈیو توار یقیناً شمے ہندا سک صاف ہیں کہ ما اشکت۔ ریڈیو توار ماشاءاللہ انچو صاف ہیں، انچو صاف ہیں کہ تو جوڑی گود گندے استری دیگه صاف صاف کا ریڈیو آواز مچ ہے، بڑا صاف ہے۔ اچھا، بلے کاٹن گد بلے صاف نہ بی گندے، انچو استری ستر بدے۔ کاٹن کم چے دگہ وڑے بی، کاٹن نا، مئے زالبول کہ استاں، اگاں استری دیبا آپ جنا، نی استری جنتے۔ ہاں، آپ جنا کم کہ نرم کناں، بلے کاٹن گد ہو، انچو بیتیں بغیر آپ استری ہم نہ بی نا۔ نو استری آپ جنا، نو استری بی صاف سلا بی۔ بلے پر جلدی پدا نندے، پدا چل بی۔ گندے نا؟ ہاں، بالکل، بالکل، نند کو پادا لگتے ہیں گا۔ مردم چو کوشش کرے کہ من استری والا گدا نوکے نہ بسنبارے، بسنبارے نہ با۔ بالکل صحیح گوشے، لک منتوار۔ ما وش تبی بارا گپ جنگا ہیں، باریں تو بگوش کہ شمئے نیمگا وش تبی مردم ہستیں یا وش تبی شما چون گندے چاگردی ردا؟ جی سر، انگیں دورا کہ ما بچاریں، وش تبی مئے چاگرد ردا سک باز کم ہیں۔ جی، واجہ۔ ہستی، ہستیں، بلے آ ڈولیں چشیں وش تبیں مردم چشیں نی۔ آ زمانگ دگہ بیتگاں کہ آ شپ کہ بیتا مردماں ہما لوگانی دپا نشتگاں، دیوان کتا، او نوکیں مثل مردمے اتکا، دبئی وارے بیتا یا کہ اتکگاں وش تبی ء، کول مردمانی کہ نشتگاں گوں وش تبی ئیں دلی گوما نشتگاں، یا شوکیں شوکیں گپ جتگے، شوکیں شوکیں قصہ آورتگے، او بلکوانی ہما زمستان ء آسانی سر ء قصہ چون وش بیتگاں۔ وقتی دور سک وش، سک وش بیتگاں مردم گوشاں، بلے انیگیں دور ء کہ ما بداریں، وش تبی چشیں نیستیں۔ بالکل نیستیں، نوں وش تبی ہم باید ہمیش انت کہ ما وتی قوما گوں، وتی راجا گوں، وتی گوشداروکاں گوں دزبندی کناں کہ بایدیں وش تبی بکناں، وشیں رنگیا گوں مردم کرا شریں رنگیا گوں گپ بجناں، وتی تباں وشنود بکناں۔ و انچو کہ تو کہ مئے دیما نشتگے، گوں وشیں رنگیا گپا ئے و مئے ٹیلیفوناں ہوار کنے و مئے میسجاں بھی ہوار کنے و مئے لوٹاں بھی ہوار کنے، وش تبی، وش تبی گوما چی اللہ ترا دائم مدام تئی تبا وش بکنات و ترا صحت مند بکنات۔ جی، شما ہم وشنود باتے۔ بلے پدا منی دیم پہ دیما یک وش تبیں مردمے نشتہ، آئی شما ہم زانے، are be Baloch, رحیم بخش بلوچ کہ مرچی ریڈیو ء نشتہ، پدا منی دیوانا ہم گوش دارگ انت، تچک ء تچک، اگر تو سلامی دیگ لوٹے دات کتی کنے، اے ہم سکیں وش تبیں مردمے۔ Are be, منی مطابق انچیں وش تبیں مردمے کہ زبردستیں، پرچہ کہ آئی ء دیوانانی شیدائی ما ہما وقتا کہ آئی ء ریڈیو پاکستان کراچی ء کہ پروگرام کتا، گڑا ما ہما کراچی والا مردمے ءَ گوشتہ کہ آئی ریکارڈنگ ءَ کیسٹ ءِ توکا کن و منا بیار بدیے۔ اچھا۔ من انگت ءَ بیت کن کہ بلکہ کیسٹ منی کرا انگت ءَ ایر انت۔ آہا، زبردست، زبردست۔ کیسٹ ءِ وہد شتہ، بلے ہمے کیسٹ ءَ دیم they اگر ہردیں کہ تو کائے، منی کرا بیارے گڑا من گوش داراں، باریں چونیں وشتہ بہ بوتا۔ مرچاں بلے مورکا مورکے، من نزاناں چیا۔ مرچاں مورکا مورکے۔ بازیں مردم مورکوئے ہم بندے نا، مورکے مردم، مورکے موجتا، تو گوشے کہ وشی مال گرگ بوتگاں، حالانکہ ہچ نے۔ بازیں مردم ہو، بازیں مردم کہ نشتا، اچانک نشتا چہ مورکی موجتگا چہ بزا بزیں اشگا مال گرگ بیتگاں۔ گندے؟ چیا کہ مورکی موجے، مرچی منی شیطان سک خراب ہے، چی وقت خراب ہے؟ مرچی مردمے من اچیں گپے گو کہ ما ایت وڑا گوشت نہ کناں کہ چونیں گپے۔ جی، جی، سلامت باتے، وشدل باتے، لک منتوار، لک منتوار۔ آہگے گوما۔ کلیں گوشداروکاں و are be Baloch ءَ و جاوید صالح ءَ اور قدیر واحد ترا و جلیل احمد ءَ و ناکو محمد ءَ چہ ہیرآباد ءَ، محمد ءَ چہ ہیرآباد ءَ و درائیں گوشداروکاں ہرچی منی پروگرام ءَ گوشدارگ ءَ، آواز ءَ گوشدارگ ءَ، درست کار پروگرام ءَ سلام در بات ءَ، روچ وش بات۔ وش، وش، وش دل باتے، اللہ ءِ باہوٹ باتے، اللہ ءِ باہوٹ باتے۔ حافظ ساجد جتوئی ءَ گوما ہمراہداری کنگا، دیوان ءِ توکا بہر زورگا، تی وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا، بیگاہ ءِ ساعت 3 بج و 50 منٹ بوتگاں۔ اگاں ما وتی گلیں گوشداروکانا بگوشیں کہ بانداتگیں سحور ءِ یا سحر ءِ وہد و پاس، گڈی وہد و پاس، سحر ءِ گڈی وہد و پاس 5 بج و 57 منٹ انت و دبوج ءِ وہد و پاس مروچی 7 بج و 16 منٹ انت۔ و اے ٹیما یاد بداریت، گڑا اے ٹیما وتی دپا ببوجے و ہما ٹیما سحورا سحرا بند بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من ندا گل چہ پلی کلانچ۔ جی ندا گل، وش اتکے دیوان ءِ توکا۔ چون کلانچ ءِ موسم مرچی؟ جی، وش نہ باشے، کلانچ موسم۔ اور بوتا انو انا زوتاں؟ ہاں، سر نہ بوتا۔ نہ بوتا، نہ بوتا۔ جی، جی۔ ما وش تبی ءِ بارا گپ جنگا ایں ندا گل۔ منا انچو سما بی کہ تو یک سکیں وش تبیں مردمے ئے۔ یا تئی چاگرد ءِ تہا انچیں وش تبیں مردم ہستیں؟ شما ایشی ءَ چون گندئے؟ جی تو باز وش سر۔ جی تو باز وش سر، ہر یک ترا، ترا سر وش تبیں مردم دست نہ کپیت، کجا یا مردمی وش تبی۔ جی ہاں، دنیا توکا گریوائینگ یا کہ غم کنوکیں مردم، غم و رنج دیوکیں مردم سک باز ایں، بلے خوش کنوکیں مردم نیست ایں۔ اگاں چارلی چپلن ءَ ما بچاریں، چارلی چپلن گوشے کہ ما وتی، منی واسطہ وشتریں وہد ہما ایں کہ اور بیتیں، ما آ وہدا گریویں، وتی ارساں، منی ارساناں کسیں اور چیر داں۔ ہما ترمپ کہ منی انارکانی سرا کپاں یا کہ منی چمانی، ہما چم کلونٹانی سرا کپاں، منی ارسانا چیر دیاں، گڑا منی واسطہ وشتریں وہد ہمیش ایں۔ پرچہ کہ زندگی توکا گل کنگ، یک گل کنگ سک گرانیں و وش کنگ سک ارزانیں۔ نہ، نہ، گم کنگ سک گرانیں، گل کنگ سک ارزانیں۔ ہمے ڈولے مان گیشتگ مرچی۔ چی من گو، من وت مان گیشتگ۔ گمے دیوک یعنی مچیں، گم دیوکیں مردم مچیں چاگرد ءِ توکا، وش کنوکیں مردم سک کم ایں۔ چارلی چپلن گوشی۔ گم دیوکیں مردم مچیں، وش کنوکیں مردم سک جی۔ جی، جی۔ لک منت وار، ندا گل، آہگی گوں ما۔ جی، جی، بگوش۔ بانکیں گوہار، بگوش۔ جی، منی نیمگا لک سلام، are be Baloch ءَ۔ جی، جی۔ Are be ترا سلام کنگ ءَ۔ گوشی وعلیکم۔ جی، جی۔ جلیل احمد ءَ، فراز مومن ءَ، وشان الہی ءَ، زاہد الہی ءَ، یاسین واحد ءَ، ارشاد کریم ءَ، سلامت بات ئے، روچی وش۔ وش وش دل بات ئے ندا گل چہ کلانچ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ات، دیوان ءِ تہا بہر زورگ ءَ ات و وش تبی ءِ بارہ ءَ گپ و تران کنگ ءَ ات۔ بجلی نز اتکاں، جاوید ءَ دست پرنتکاں، گڑا یقیناً دستاں کہ پرنچی بزاں بجلی نزور بوتاں۔ جی، مئے کرا کلوہے اتکا، بزاں گواتی کلوہے، قدیر جان، مرچی سلامتی دیوان، برمشا سرحال ءَ ہیر بکاں، رزق و روزی ءَ، رزق و روزی ءِ بابت ءَ کہ ما بازیں مردم رزق و روزی ءَ را پاد مال کنگا انت و رزق و روزی، چاول بہ بیت یا کہ نان، اللہ پاک ءَ مارا و شمارا رزق و روزی داتا کہ رزق ءَ پاد مال ما مہ مکناں، بلکیں ما رزق ءَ را انچو کارمرز بکناں، انچو کہ ما، ہمینچو کہ ما وارت کت کناں۔ او نگن ءِ چنڈکے ادا اودا کپتہ لگت مال بوگا انت۔ او اے یک ردیں عملے۔ بالکل، لک منتوار تئی راستیں گپ، او کہ تو اے بارہا وتی ہیال و لیکہ درشان کتاں۔ رزق و روزی ءِ گپ اصول سن ڈورماڑہ ءِ جاوید جان الہی۔ بلے ما کموکے چمشانکے دات تئی اے بنگپ ءِ سرا، باز جوانیں بنگپے۔ انشاءاللہ دیمتری روچا اے بنگپ ءِ سرا ما سرحال ءَ ایر کنیں و مہلوک ءِ ہیال و لیکہ ہم چاریں۔ بانک بانی مہروانیں برات گوشگا ایں، قدیر واحد مدام شات و گل باتے، جمعہ ءِ بزاں روچ شمارا مراد باتیں۔ او اگاں منی گپانی توکا جہلی و برزی کیت، من پہلی لوٹاں، منی میسج ءَ لبز لبز ءِ سرا بوان و من چہ شما کلاں چہ معذرت و معافی لوٹاں۔ او قدیر جان، وہدے کہ بلوچی ءَ، اچھا، دراج بریں پیغامے ماشاءاللہ تو راہی کتا، بلے اے کموکا پچ بوتگن، ما سرجمی ءَ پچ کت۔ جی، کجا ما رستگ اتاں؟ تئی میسج ءَ دوبارہ واناں۔ بانک بانی گوشیں کہ قدیر واحد مدام شات و گل باتے، جمعہ ءِ روچ شمارا مراد بات۔ او اگاں چہ منی گپانی توکا جہلی برزی کیت، من پہلی لوٹاں، منی میسج ءَ لبز لبز ءِ سرا بوان۔ او من چہ شما کلاں چہ معذرت و معافی لوٹاں۔ قدیر جان، وہدے کہ بلوچ ءَ بتلے گوشتا کہ گپا بجاہ و در بکن، ما بچاریں کہ گپ و جاہگی چیزے و نہ انت۔ بزاں سوچ بکن، بسمجھ، نوں گپ بکن۔ ما و نابزانتاں۔ مرچی ریڈیو صدف مراگشا یکے ءَ میسج کت، نامی بانی بلوچ انت۔ ندا گلارا جست و پرسی کت، گڑا من و are be ءَ میسج نہ کناں۔ گڑا من میسج کہ کت، are be ہمے کہ کئے بوتا، منی ناما میسج کتگی۔ شما آر جے ءِ نمبراں و زانے، گڑا ہمے گپ are be ءَ لمبا چوڑا کتگ۔ جی۔ بہرحال، اے وڑیں گلگ شانی مکن ات۔ اگاں are be ءَ اے گپا را کمکے اینگو آنگو برتا، are be چشیں مردمے نہ، are be بالکل گپا را لمبا چوڑا نہ کنت۔ او چشیں گپاں شما ہم دلا میارے۔ او اے آر جے کہ کاہنتیں یا کہ اے کمپیئر کہ کاہنتیں، اے شمے میسجانی وانگا کاہنتیں اور شمے تبانی وشنود کنگا کاہنتیں۔ بہرحال دلا مکنے اور درستانی مانا یکیں، are be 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 یا قدیر بی بی یا جلیل بی بی یا ناصر بی بی، کوثر بی بی یا کہ دومی سیمی مردم بہ بنتیں۔ آ جسٹ ایوکا شمے کلوہاں واننتیں، شمے زنگ و شکایت استاں۔ او اے زنگ و شکایت کمکے کم بکنے، پرچہ کہ شما آ چیز است، شما پوہ سرپد نہ بے۔ ریڈیو وتی رہبند و رہبندکاری بنتیں۔ او پمشکا ریڈیو توکا ہما رہبندانی ردا آ چیز وانگ بنتیں۔ چوشکہ تئی زنگ و شکایت اتاں، یک مردمے را ٹارگٹ کنگ اور ما گپا را طول دیگ نہ لوٹیں، گپا را دیما برگ نہ لوٹیں، بلے تئی دراج بریں پیغام استیں۔ او گپڑے سلام شما داتا وتی دوست و دوزوانا پرسنل مزورے۔ ریڈیو کستیں درستانی اور ادا کستیں، انچو ہم شما سیریس مہ بے۔ او بس اے گوشہ اش بکن، دومی گوشہ بکش، وتی فرمائش بکن، وتی گپا بجن، او گپانا پرسنل مزورے اور آئی توکا دگہ وڑیں گپ مجنے۔ جی لالا، تو منا بانک مہرل جان کلانچی ءِ واٹس اپ نمبر ءَ بدے، من زاناں تئی نام کئے اور بالکل ما نمبر کسی ءَ دات کت نہ کنیں۔ ما پہلے لوٹیں چہ شما چہ ریڈیو گوانکی موجانی سرا شمارا ما اے گپا گوشگ لوٹیں کہ مئے کار نمبر دیگ نہ ایں، مئے کار بلکنا پروگرام کنگ ایں۔ و مئے کار شمئے نمبر کاہاں، آہانا کستیں ما سیگہ ءِ راز ءِ توکا، آئی ءَ را ما انتہائی سیگہ ءِ راز ءِ توکا بداریں اور وتی کرا شمئے نمبر پہ مئے کرا امانت ءَ، نے کہ پہ دومی مردماں را دیگ ءِ واسطہ ہاں۔ مہر جان کلانچی سلام دیگ انت، وعلیکم السلام۔ گوشیں کہ منی دوستیں برات مدام شات باتے، مدام وش و سلامت باتے۔ من گوں بانک ساچان ءَ ہور نشتگاں، تئی دیوان ءَ گوش دارگا ہاں۔ ماشاءاللہ تئی دیوان وتی مٹ و درور وتیں۔ جی سلامت باتے، لک منت وار۔ ہمے دابا گوما حسد برکت دیہانی چہ بگ زامران چہ گوما ہمراہداری کنگے، دیوان ءَ دوست دارگ و گوش دارگیں، لک منت وار۔ مارا گوش دارگیں چہ دشتا، پلیں دشتا چہ پری گل سلام ءَ چہ پد گوشیں کہ وعلیکم السلام، منی برات مدام سلامت باتے۔ جی شما ہم سلامت باتے۔ جی شیرین گل دشتی سلام ءَ چہ پد گوشیں کہ نمبر 1 منی لاڈکیں لالا قدیر شنکو، تئی طبیعت چونیں؟ بالکل تئی برات ءِ طبیعت وشیں۔ او چونیں تئی مراگش؟ وتی مٹ وت ماشاءاللہ۔ سلام برسی درہائیں گوشداروکانا، خاص کر پذیر کریم نودیزی ءَ، روچ تئی وش بات و سلامت بات۔ نثار مجر جتوی مارا یات کنگا چہ جت بل نگورا چہ سلام ءَ چہ پد گوشگیں کہ وشدل بات۔ شریں انسان ہما انت کہ یکے دومی ءِ واسطہ ہمک روچ وہد کشاں و وتی وشیں روح ءَ وتی نرمکیں لنٹانی سرا بچکند تالان کناں و دومی ءِ دیوان ءَ رونت و نندنت۔ سلام سر باتاں جاوید صالح، are be Baloch ءَ و ناکو احمد حیرآبادی ءَ، حیدرآبادی نہ، حیرآبادی ءَ را تئی سلام شت و سر بوتنت۔ کجیں حیرآباد و کجیں حیدرآباد، ما نوں ہمے مردمیں کہ ما گوشیں سری کہنا ہرا سری لنکا۔ نوں دپ شتریت گڑا ما لوٹیں پہلی چہ شما چہ۔ رگت دشت وڈا چہ گوما کوثر کریم گوشگا کہ وش و جوڑ باتے۔ کوثر کریم شما ہم وش و جوڑ باتے۔ وہد بوتا ہلاس، پس ما ہمے گپا گوں گوشیں کہ شمے لنٹانی سرا بچکند مارا پکار انت و شمے تبانی تہا وشتبی مارا پکار انت و زہر گرگ بد برگ انچائیں گپاں۔ اگاں کسی ءَ را تو شریں تچکیں گپے بگوش، گڑا آ زہر گیتیں بد بارتیں گپا را طول مدے، باتکا بتنگڑ نہ بنانا، بلکیں گپا را گونڈ گرگ، گپ توکا اصلاحات آرگ، بلکیں تعمیراتی سوچ دارگ، اے چو شمے توکا بہ بیتیں، گڑا اے مئے کامیابی و کامرانی بیتیں۔ گڑا ما سرپد بیں کہ ما وتی جہت ءَ کامیاب ایں۔ و اگاں شما مئے گپاں نزورے، وتی دلیگا کنے، گڑا شمے اللہ حافظ ایں۔ گوں ہمے گپاں لوٹیں چہ شما چہ اجازت، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ۔